تو سڱ ساهه گهڻن سين. ڪنهن کي پيو چئي؟ لطيف ڪنهن کي مخاطب آهي؟ تو سڱ ساهه گهڻن سين، جيئڻ گوشي جا، مرڻ مون سين يا ته پٺيء تو پنڌ ڪيان. اي زندگي، اي ساهه، اي جيئڻ، توسان الاهي ماڻهن جا سڱ آهن، توسان الاهي ماڻهو جڙيل آهن، ماڻهن جو توسان پيار آهي زندگيء سان، پر مرڻ، دنيا ۾ ڪهڙو شاعر آهي ان قسم جي؟ شاعرن ڪيتريون زبردست ڳالهيون به ڪيون آهن، پر ڪن هڪڙيون زبردست ڳالهيون ڪيون آهن، ڪن ٻين، هڪڙي ئي ماڻهوء هيتريون ساريون گهڻيون سٺيون ڳالهيون ڪيون هجن. مرڻ مون سين آء، اي موت، اي موت، مون سان اچ ته پٺيء تو پنڌ ڪيان. تنهنجي ٽيڪ تي، تنهنجي سهاري، تنهنجي پويان آئون پنڌ جاري رکان، ڇاڪاڻ ته جيئڻ جا ته الاهي وارث آهن، مرڻ جا وارث ڪونهن، مرڻ مون سان گڏ اچ. اونچو اتاهون گهڻو، اونچو اتاهون گهڻو، جيئڻ کي جبل. جبل اونچو ان ڪري آهي. مشڪلاتون ان ڪري وڌيڪ Exaggerated feel ٿين ٿيون جو جيئڻ جي خواهش آهي نه. پاڻي به ان ڪري گهرو ٿو لڳي، تار ٿو لڳي، ٻوڙيندڙ ٿو لڳي جو متان ماڻهو ٻڏي وڃي. امتحان ان ڪري ڏکيو ٿو لڳي جو متان فيل ٿي وڃي. ڪاروبار ان ڪري ڏکيو ٿو لڳي جو متان ناڪام ٿي وڃي. پئسا ٻڏي وڃن پر جي کٽڪو نه هجي ته؟ اونچو اتاهون گهڻو جيئڻ کي جبل، مرڻ مون سين هل ته پٺيء تو پنڌ ڪري. اي مرڻ تون جڏهن مون سان هلندين ته هي جبل اونچو لڳندو ئي ڪونه. هي جبل ننڍڙو لڳندو. هي ٽڪي جو لڳندو. معصوم ٻولو ٻالو ٻيو آڱوٺي جيڏو جبل آهي. آئون اجگر جيڏي شخصيت آهيان. پر جيڪڏهن هونء ماڻهو سوچي ته چئي آئون ٽڪي جيڏو ننڍڙو، خسيس، ڪمزور، هيڻو آهيان. جبل اجگر جيڏو ته ڪانسيپٽ سڄو چينج ڪري ڇڏيو.